نه. جيئن ته يوٽيوب چينل ۾ توهان دوستن کي خوش آمديد طارق جان سنڌي ۽ اسان پنهنجي دوستن کي ڀائرن کي ۽ غريب انهن هارين کي اهو چونداسين ته توهان وڏو سسٽم نه لڳايو ڇهن انچن جو آهي يا پنجن انچن جو آهي اهو هر حساب ڪتاب هوندو آهي پئسي جو جيترو جنهن وٽ پئسو آهي اهو پنهنجي پئسي کان ايترو پنهنجو پنهنجا فائدا وٺي ٿو سگهي پر جيڪڏهن غريب آ ڪو اهو فائدو نه ٿو معنيٰ ايترو رقم نه ٿو ادا ڪري سگهي ته تقريبن مان چوان ٿو ته هي ٽن انچن جو جيڪو موٽر آهي ته تقريبن جيڪڏهن ان وٽ جيڪڏهن پنهنجو غريب وٽ تقريبن هوندا ٻه ايڪڙ پنج ايڪڙ وڌ ۾ وڌ پنج ايڪڙ ڏهه ايڪڙ ۽ تقريبن اسان چئون ٿا ته ڏهن ايڪڙن تائين پندرهن ايڪڙن تائين هي اتي انهن کي پاڻي پهچائي سگهي ٿو. کليل پاڻي هجي چاهي زير زمين هجي پاڻي اهو اتي انهن کي پاڻي پهچائي ٿو سگهي ته جيڪڏهن هينئر توهان دوست توهان سڀن کي خبر آهي ته هينئر تيل وڃي آسمان تي پهتا آهن ۽ غريب انهن اهو افورڊ نٿو ڪري سگهي انجڻ وارو مشن اهو آباديون جيڪڏهن کڻن ٿا ته جيڪڏهن هاري ويچارا آهن ته ڪجهه زميندار کڻي ٿا وڃن انهن جو تيل تيل جو رقم هڪ ڏيڻ کان ٻيڻ هڻي انهن کي ٻڌايو زميندار کڻي ٿا وڃن انهن کي اهو اسان چونداسين ته لازمي پنهنجو هي جيڪو به سسٽم آهي سولر سسٽم تمام زبردست آهي جيڪو اسان في الحال اسان کي ڪافي ٽائيم ٿي ويو آهي اسان کي تقريبن چار کان چار سال کن ٿي ويا آهن تقريبن جو اسان هي سسٽم پنهنجو آندو هو پر هينئر پنهنجو چينل به ٺهرايو آهي طالب جان سنڌي جي نالي سو اوهان دوستن تائين پهچايون ٿا ته هي هن کان ٿورو فائدو پنهنجو وٺو الله پاڪ توهان وري اڳتي ڇا خيال آ اڳتي ٻيو حساب ڪتاب. اڳتي ته اهو حساب ڪتاب آهي جيڪو جيڪي به غريب آهن ڀائر آهن ۽ توهان کي خبر آهي ته هڪ يتيم هو ان جو اسان جي زمين سان گڏ زمين هو ته ان جا تقريبن ٻه اڍائي ايڪڙ هيا انهن چيو ته طالب جان سنڌي مون کي اهو ڀرائي ڏي يار مون وٽ ڪجهه به ناهي ۽ مون وٽ پئسا به ناهن اسان انهن کي به پاسي وارن کي به مفت ۾ ڀرائي ڏينداسين توهان ڀائرن کي به خبر آهي ته هي جيڪي پاسي ۾ پنهنجي ڀائرن جا زمينون هن ۽ تقريبن هڪ هفتي جي اندر ۾ 20 کان 25 ايڪڙ تائين معنيٰ هي ڀرائي وياسين انهن کان اسان هڪ هڪ ٽڪو به اسان کي حرام آ جيڪڏهن ڪنهن کان ورتو هجي. توهان جي الله رب سائين ڏيندو مديني وارو. ۽ اسان چئون ٿا ته ڪنهن غريب جو خدمت ڪيو. صحيح اهو به آمين اهو به صحيح آ. هينئر تيل آسمان تي آهن جيڪڏهن ڪنهن جو به هارپو ڪيون ٿا ته جيڪڏهن انجڻ هلايون ٿا ان ۾ تيل تقريبن 290 تي وڃي جيڪڏهن پهتو ته هاري ويچاري کي ڪجهه به نٿو بچي. نه نه هاري ته هينئر ڀاء مهانگائي دور آ هاري ته به سورن ۾ آ. الله پاڪ توهان سڀني کي سلامت ۽ خوش رکي يوٽيوب چينل ۾ طارق جان سنڌي ۽ مهرباني ڪري دوستن کي اها گذارش آهي ۽ منهنجي هن چينل کي سبسڪرائب ڪيو ۽ لائڪ به ڪيو الله پاڪ توهان کي خوش ۽ آباد رکي السلام عليڪم.